السلام علیکم، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ چھت بھرائی تھیندی پئی ہے تے مکسچر وچ مال بݨدا پئے تے چھت لینٹر بݨدا پئے، شٹرنگ پہلے کروائی آنے تے ہݨ سریا ٻدھوایا ڳیا، ولا اتے بجلی دا کم کروایا آنے تے ہݨ مال بھرائی تھیندا پئے اتے۔ او تھوکری کہنے مال بݨدا کیویں پئے، مال جیڑھا ہے اتے کیویں ویندا پئے، ولا تل اتے کیویں لینٹر بݨدا پئے، او ݙکھینے تو۔ اساں ہݨ آ ڳئے ہیں چھت دے اتے، او تھوکری ݙکھینے مال اتے کیویں آندے تے ولا جیڑھا ہے کیویں ٹرالی دے وچ بھر کے ولا چھت دے اتے کھنڈیندن۔ اے ٹرالی بھری ویندے، ولا اتے چھت دے اتے سٹ ݙیندے تے اتوں مستری جیڑھے نا، مستری تے مزدور گڑمالے نال تے جو برابر کر ݙیندن، جیویں جیویں مال بھرائی کرݨا ہوندے۔ اے ݙیہدے پئے وے، اے چھت دی بقایا بھرائی تھئی پئی ہے، بس تھوڑا جیہاں چھت راہندی پئی ہے، تھوڑی جیہی، زیادہ تاں بھرائی تھی ڳئی، تھوڑی جیہی راہندی پئی ہے۔ باقی فریش تھیا آندے، مال بالکل فریش ہے، لڳا پیا مال۔ اے مال لینٹر بھریا پئے، ایں پاسے کول او پاسا راہندا پئے۔ اے سیڑھی بھری پئی ہے۔ اے مزدور وغیرہ جیڑھے نا کیش بھری پئن تے ریتا ہی بھری پئن، ولا سیمنٹ وغیرہ سارا کجھ مشینری دے اندروں سٹیندن۔ مشینری ولا گھمیندی ہے۔ اے آ ڳئے مشین دے اتے، ݙیہدے پئے مشین تے سیمنٹ کھولی پئے، ول اے کریش سٹی پئے ہک ٹرالی، سیمنٹ دی بوری کلٹی کیتی پئے، ول ٻی کریش سٹ ݙتے سی۔ تے ول اے مشین اتے چیسی۔ پہلے او ݙکھینے ہیں جیڑھا مال پہلے بݨدا پئے میٹیریل۔ اے پہلے بݨیا ہویا ہئی، او ویندا پئے ڈالے دے وچ، ولا ڈالا مشینری دے نال اتے چیسن۔ اتے چاوݨ دے بعد مال ولا اتے ویندے، اتے ونڄ کے تے ولا اتوں ٹرالی چا گھندے۔ ݙٹھے وے اے اتے ویندا پئے۔ اے اتوں پہلے ویڈیو توں نظر آندا پیا ہوسی کہ پہلے ویڈیو دے وچ شروع شروع وچ میں تہاکوں ݙکھایا کہ اتوں ڈالا کلٹی کیویں تھیندے۔ اے شٹرنگ وغیرہ لڳی کھڑی ساری۔ ول ہݨ ولا تلے لاہی اتوں سٹا کے مال مٹیریل۔ اے ہݨ مشینری اتے جاندا پئے، جیڑھا مٹیریل جمع گھما کے نا مکس کرݨے نا، ایندے وچ اندر مشینری دے ویندا پئے۔ اے ولا مکسنگ ہݨ تھی ویسی۔ ولا اے اݙہیں اوندے ذریعے نال سٹیسوں، ڈالے دے ذریعے نال۔ ݙیہدے پئے وے ہلیندا کھڑے، مٹیریل جمع تھی ویندے نا ایندے اندروں ٹرالے دے، ڈالے دے۔ اے ہے او مشین جیڑھی مال کوں اتے چیندی ہے۔ ہݨ مال ولا بݨ کے ول مٹیریل ڈالے دے اندروں آندا پئے۔ اے آ کے تے ولا اتے چائی ویسی۔ نظر آندا پئے تہاکوں؟ اے ولا اتے چائی ویندے نے۔ کیویں لڳے اڄ دی ویڈیو؟ کیویں لڳی ہے؟ چنڳی ہووے تاں لائک کریسو، سبسکرائب کریسو چینل۔